بلوچستان کے شہر تربت میں نیشنل رورل سپورٹ پروگرام اور سوشل ویلفیئر ڈپارٹمنٹ کے زیر اہتمام یورپی یونین کے بریز پروگرام کے تحت سہ ماہی کورس ٹیکنیکل اور ووکیشنل ٹریننگ کا اختتامی اور عزم ساچ برانڈ کے آؤٹ لیٹ کا افتتاحی تقریب منعقد ہوا۔ تقریب کے مہمان خصوصی میونسپل کارپوریشن تربت کے میئر بلخ شیر قاضی تھے، جبکہ NRSP کے ریجنل منیجر نبیل احمد بلوچ، پروگرام منیجر گل افروز، سوشل ویلفیئر کے ڈپٹی ڈائریکٹر قدیر لقمان، پرنسپل ٹریننگ سینٹر زینب برکت، DHO catch ڈاکٹر عبداللطیف دشتی، PHE کے ایکسین حاجی محمد خالد، DEO منظور احمد، DEO فیمیل شائستہ حاصل، ڈپٹی DEO ناصر پھولان اور دیگر محکمات کے سربراہان، افسران، LSOs، LSO net work ممبران موجود تھے۔ اس موقع پر سوشل ویلفیئر کے ڈپٹی ڈائریکٹر قدیر لقمان، میئر تربت بلخ شیر قاضی اور NRSP پروگرام منیجر گل افروز بلوچ نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ جی، NRSP ءِ مین مقصد کہ استیں آ پاورٹی ریڈکشن ایں، غربت ءِ توکا کمی آرگ ایں، بلے غربت ہما ٹیما کم بی کہ مئے جنیں آدم با اختیار بہ باں اور آ روزگار کنگا بہ باں اور آیاں ایکول اپورچونٹی برسی روزگار ءِ۔ گڑا مئے کہ اے پروگرام ایں ٹیکنیکل ووکیشنل اسکل ٹریننگ ءِ، ایشی توکا دنیگا NRSP ءَ 990 کہ ہست جنیں آدم آ ٹرینڈ کتا اور پدا ہمیشانی توکا 59 جنیں آدم سلیکٹ کتا کہ آیانی پوسٹ ٹریننگ پلیسمنٹ اور مارکیٹ لنکیجز ءِ حوالہ ءَ ہرچی کہ آیانی پروڈکٹس ہستاں کہ آیاں بنائینتگاں، آیاں مطلب دیما مارکیٹ کنائینگ بہ باں۔ ادا نی NRSP و سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءَ یک انیشیٹو بھی زرتا۔ ہرچی کہ ڈسٹرکٹ کیچ ءِ پرائیویٹ اسکولاں یا سرکاری اسکولاں اور باقی ہرچی کہ مارکیٹ ءِ ایدگہ اسٹیک ہولڈراں، آیاں آ وتی آرڈراں ہمیدا چہ بدیاں، ازم ساچ آؤٹ لیٹ ءَ چہ بدیاں۔ اور ازم ساچ آؤٹ لیٹ ہرچ وڑا ہمانی ڈیمانڈ ءِ مطابق ءَ آیانی پروڈکٹاں بنائیناں و آیاں سپلائی کناں اور مارکیٹ ءِ ریٹ ءَ چہ بھی ایشانی ہما کہ ریٹ آں کمتراں۔ اور ما لوٹیں کہ جنیں آدمانی اے کہ اپورچونٹی آیاں رستا، اے روزگار ءِ، اے دیما بھی جاری بہ بی۔ او اے ہما صورت ءَ جاری بیت کت کن، کامیاب بیت کت کن کہ مئے ڈسٹرکٹ ءِ توک ءَ ہما ہرچی کہ اسٹیک ہولڈر ہستاں، پرائیویٹ اسکول ہستاں یا سرکاری اسکول ہستاں، آ وتی آرڈر ہمیدا چہ ازم ساچ آؤٹ لیٹ ءَ چہ پلیس بکناں۔ ما انچو کہ وتی اسپیچ ءِ تہا گوشتگ ءَ، مئے معاشرہ ءِ استیں اکثریت کہ استیں آ جنیں آدمانی سرا ایں۔ نو اگاں مئے آہانی، ما آہانا گوں وتی استیں معاشرہ ءِ ترقی و معاشی ترقی ءِ تہا استیں گوں مزور انے گوں، تو ما سرپد بی تنا وھدی تک مئے معاشرہ، مئے شہر معاشی طورا دیما شت نہ کن۔ تو تعلیم ءِ ہوں استیں بازیں ذرائع ہاں، بازیں تئی ادارہ ہاں، باز مردم ءِ است پرائرٹی ایں کہ آ مزنیں است اعلیٰ تعلیم ءِ حاصل کنگ ءَ روتیں، آ PhD و ایش و آ دگہ بازیں تعلیمی کمیشن ءِ نیمگ ءَ رو۔ بلے بازیں انچیں مردم ہم ہستاں کہ آ لوٹاں ما کسانیں کورس بکنن و است وتی لاپ ءَ شوہاز بکنن۔ تو اے پیمیں کہ ادارہ ہاں، اے پیمیں کہ کورس کنائیناں اسکل ڈیولپنگ ءِ ذریعہ، انوں مرچی 59 گونڈواں اشانا استیں فارغ بوتگاں چہ اے کورسا چہ۔ نو اشاں پدا دگہ ہم یک شریں کارے اے کتا کہ نہ صرف استے اے ادارہ ءَ را صرف اشانا کورس داتا، بلکنگی اشاں را استے 59 گونڈوانی اے حوالہ ذمہ ہوں زرتا کہ پریشان نو دگہ وینڈر آتی استے اشانا وینڈر جوڑ کتا، پرائیویٹ استے نو ہما کہ کمپنیز آں، اسکولز آں، یونیفارمز آں، پریشان مطلب اشیں کہ نو کار ہوں شوہاز کنگا۔ مئے کرا دو کورس ٹینیور دو ایں، 3 ماہ اوں استیں، 6 ماہ اوں استیں۔ گد دوچی، کمپیوٹر، سینگاریں، دستکاری ءِ، ملتانی، بلوچی، دوئیں دستکاری استاں، کمپیوٹر ءِ سے چار کورس استاں۔ ما مئے کرا اے مختلف کورسانی یک مطلب مجموعہ اے۔ ما ادا مردماں ٹرین کناں تاکہ آ وت قابل بہ باں، وتی دستانی، وتی ہنر ءَ وت کت بکناں۔ مئے کرا یک سسٹم اے ازم ساچ آؤٹ لیٹ نام ءَ۔ مئے کرا ہرچی کہ پروڈکٹ تیار بی، اشاں پدا ما گوں مارکیٹ ءَ لنک کناں، گوں اسکول یونیفارم ءَ یا دگہ گداں، چادراں مئے کہ جوڑ باں، دکانداراں، مطلب سرپلس مارکیٹ ءَ، لیڈیز مارکیٹ ءَ، یا ادے گونڈیں گونڈیں مارکیٹاں ما اشاں لنک کناں تاکہ آ اشانی ہمے پروڈکٹ بہا بہ باں۔ اے کہ بہا باں، پدا اشاں مز ہرچی رسی، پدا ما دوچوکانی مردم۔ اس تقریب میں 59 خواتین کو ٹیکنیکل اور ووکیشنل ٹریننگ کورس مکمل ہونے پر سرٹیفکیٹ تقسیم کیے گئے اور کہا گیا کہ یہ خواتین نظم ساچ آؤٹ لیٹ جو کہ سوشل ویلفیئر ٹریننگ سینٹر میں ہے، اس کے لیے اسکول یونیفارم کشیدہ کاری کی گئی، پروڈکٹ تیار کریں گے جو فروخت کی جائے گی اور ان کو مارکیٹ کے ساتھ لنک کیا جائے گا اور بیوٹیشن کی سروسز بھی دی جائیں گی۔